إخوان، السلام عليكم. في فيديو جديد. هذا الموضوع ديال هذا الأسبوع هذا بخصوص هل الكواكب الموجودة في المجرات الكونية هل هي مسكونة بشكل أو بآخر من أنواع الحياة، سواء كنعرفوها أو ما كنعرفوها شيء. في واحد المقال ديال إكزافيي دي ميرشمان، هذا المقال هذا تنشر في مجلة فيتور سيونس في لو 8/5/2021 تحت عنوان لي زيكزوبلانيت سون تيل ابيتي. إذا واش هاد الكواكب الموجودة في الفضاء واش هي مسكونة؟ قال لك il pourrait y avoir au moins 100 milliards de planètes. إذا هاد العدد الهائل ديال الكواكب اللي كاينة في المجرة في الكون، حوالي أكثر من 100 مليار بلانيت، ولا وحدة فيهم ما تكونش مسكونة بشكل أو بآخر من الحياة، سواء عرفنا هذا النوع د الحياة أو ما عرفناها شيء. ألوغ على ما قال هو difficile d'imaginer qu'aucune ne puisse abriter la vie. إذا صعيب علينا أننا نتخيلوا وحدة من هذوك، ولا وحدة ما يكونش فيها حياة مسكونة بشي حياة اللي كنعرفو. فقال لك كان واحد الانترفيو ديال ميشيل فيزو ريسبونسابل دي بروغرام ديكزوبيولوجي. اذا الحياة، علم الحياة في الفضاء. هذا العالم هذا بخصوص السؤال اللي طرحوه عليه afin qu'il nous parle des conditions d'apparition. اذا هو غادي يتكلم على ما هي شروط باش تكون شي حياة في الفضاء. فقال nous vivons dans une galaxie peuplée de centaines de milliards de soleils. إذا هاد الجالاكسي اللي حنا فيها اللي سميتها لا فوا لاكتي، قال لك غير هاد الجالاكسي فيها تقريبا دي سونتين دو مليار دو سولاي، يعني نجوم. وتخيلوا كل نجم عنده مع شحال من بلانيت. إذا هنا كنتكلموا على ربما كنظن أنا آلاف مليارات ديال الكواكب، les planètes. Alors, il pose la question, alors pourquoi dans cet espace si vaste n'avons-nous pas encore eu de contact avec des civilisations extraterrestres? إذن هو هنا في كيطرح هذا السؤال ديال بما أن كاين واحد الاحتمال كبير تكون شي وحدة في هاد البلانيت ابيتي، علاش قال لك هو بوز لا كيستيون علاش ما وقعش واحد لو كونتاكت مع لا سيفيليزاسيون ديال هاد البلانيت، مع نوتر سيفيليزاسيون، الحضارة ديال الأرض. فهو هنا طرح كيقول voici 11 possibilités pour tenter de l'expliquer. غادي يحاول يعرض علينا هنايا، غادي يحاول يطرح علينا هنايا 11 احتمال علاش ما وقعش واحد لو كونتاكت لحد الآن ما بين لي سيفيليزاسيون ولا لا سيفيليزاسيون اللي كاينه في اون دو سي مليار دو بلانيت مع نوتر سيفيليزاسيون terrestre. Alors il a commencé par la première possibilité, il n'y a pas d'extraterrestre. La première possibilité هي ما كاين حتى شي كائن او حياة فضائية في الفضاء خارج الأرض. ف une possibilité serait que nous sommes absolument et désespérément seuls dans tout l'univers. هذا الاحتمال الأول، أننا حنا بوحدنا في هذا الكون هذا، يعني من غيرنا اش كيسميوه الفراغ تام، من غير الأرض كاين غير فراغ تام. وقال لك il n'y aurait aucune vie ailleurs que sur la Terre, tous les autres mondes seraient stériles ensemble, ou alors la vie aurait pu commencer puis être annihilée par un événement cosmique. إذا حنا بوحدنا في الكون، هذا الاحتمال الأول. وأن الكون ستيريل، ما كيحتملش تكون فيه شي بلانيت تكون توفر فيها الشروط باش تكون فيها حياة، أو أن كانت شي حياة في شي كوكب ما، ولسبب ما مشات اندثرت هاد الحياة وهاد لا سيفيليزاسيون، وبالتالي ما كاين حتى شي كونتاكت، ما عمره ما غيكون شي كونتاكت ما بين نوتر سيفيليزاسيون وشي
civilisation ربما محتملة تكون في الفضاء. إذا nous sommes seuls. C'est bien possible, mais cela reste difficile à croire quand on sait, selon les statistiques, qu'il y aurait au moins 40 milliards d'exotères habitables. Rien que dans notre galaxie. إذا قلت لك الاحتمالات ضعيف بزاف نظرا لوجود قال لك على الأقل 41 مليار بلانيت ممكن يعني ممكن تكون فيها تكون فيها حياة بشكل أو بآخر غير في لا galaxie ديالنا اللي هي la Voie lactée. On aurait plutôt envie de penser au contraire que la vie pullule. يعني هذا هو الاحتمال خصو يكون أن تكون الدنيا عامرة الدنيا كنقصد بها زعما الفضاء عامرة بالحياة وعامرة تعج بالحياة ولكن هيهات الله أعلم. D'abord, comment définir une vie extraterrestre intelligente. إذا باش حنا يمكن لنا نقولوا هاد واحد لا بلانيت فيها واحد الحياة كنتظروا واحد الحياة تكونتاكتا معنا حنا في الأرض. إذا قلت أول حاجة خصنا بعدا كنديفينيو نعرفوا هاد الحياة خارج الأرض. En faisons-nous partie? Après tout, il est peut-être bien de la vie ailleurs, mais de nature primitive. إذا يمكن تكون ولكن بواحد الشكل بدائي ميكروبيان يعني على شكل ميكروبات. Par exemple, à l'image de celle qui s'est développée sur Terre durant plusieurs milliards d'années. كما كان في بداية تكون الحياة في الأرض اللي كانت على شكل ميكروبات وعلى شكل حياة بدائية. Ou encore des plantes et des animaux qui n'auraient pas encore la faculté de communiquer au-delà de leur planète. إذا يمكن تكون شي بلانيت فيها حياة ولكن على شكل نبات أو حيوانات اللي ما يستطيعوش يكومونيكيو مع لا تير اللي هي كتعتبر عندها واحد التكنولوجي عندها واحد السبق في لا كومونيكاسيون. Troisième, les extraterrestres n'utilisent pas de technologie. هي هذه أن ما كاينش واحد الكونتاكت لأن هاد الكائنات الفضائية ما عندهمش واحد ما كيستعملوش واحد التكنولوجي. هذا الاحتمال الثالث. Des civilisations extraterrestres pourraient très bien ne pas avoir de technologie leur permettant de communiquer avec d'autres mondes. ما عندهمش شي تكنولوجي اللي تسمح لهم يتكونتاكتاو مع لا تير. اذا كاينه حياه ولكن هذا احتمال. علاش ما تكونتاكتاوش؟ لان ما عندهمش تكنولوجي مازال ما توصلوا لواحد التكنولوجي اللي تدخلهم انهم يتكونتاكتاو يكون واحد الاتصال مع لا civilisation terrestre. Leur développement a pu être très différent du nôtre aussi pourrait-il très bien ne pas s'y intéresser ou encore ne pas avoir envie de l'utiliser. اسيدي مبغاوش هما كاع يتلاقاو معنا سادين على كلشي مبغاوش يتلاقاو مع حتى شي واحد. اذا كاينه حياه احتمال علاش ما وقعش الاتصال مع الارض؟ ما بغاوش هذوك الناس هذوك les extraterrestres. Une vidéo pour la promotion de la recherche de civilisation extraterrestre dans l'univers pour obtenir une traduction il faut alors le quatrième la quatrième possibilité, les extraterrestres ont une technologie beaucoup plus avancée que la nôtre. إذا عندهم واحد لا تكنولوجي ربما هذا احتمال أن عندهم واحد التكنولوجيا اللي حنا ما نقدوش نحلوها ومن خلالها عاد يمكن نتبينوا على أنه كاين واحد الاتصال أو عندهم اتصال معنا فحنا ربما حنا بدائيين بالنسبة لهم. هذا احتمال. فقال لك هنايا les technologies pourraient être beaucoup plus avancées que la nôtre. Il est possible qu'ils utilisent des modes de communication que nous ne connaissons pas encore et qui sont impossibles à déchiffrer. هذا احتمال. La cinquième possibilité, les civilisations extraterrestres s'auto-détruisent. يكونوا هذا الحضارات خارج الأرض كيطحنوا بيناتهم. Quand on voit les défis auxquels l'humanité est confrontée, particulièrement depuis le milieu du XXe siècle, il est permis de penser qu'ailleurs, sur d'autres planètes, des civilisations dites intelligentes. يمكن يكون هو بنى على ما وقع للإنسانية في القرن العشرين الحروب العالمية الأولى والثانية وداك الشيء هذا ربما أنه نفس السيناريو راه نفس السيناريو وقع في هاد لي سيفيليزاسيون تا هما كيطاحنوا بيناتهم ما عندهمش الوقت باش يتكونتاكتاو مع دوطخ سيفيليزاسيون بحالنا حنايا اي بي كوزي لور بروبر ديسباريسيون او قالك مشات تمحاو بلي كونفلي بيناتهم وما بقى حتى شي سيفيليزاسيون في هاد لي بلانيت
En ce qui nous concerne, les menaces d'effondrement et d'extinction sont multiples. بحال حنا بالنسبة للإنسانية الحضارة الإنسانية في الأرض راه على كما تيقولوا sur un fil بهاد لي نوكليير اللي كاين le feu nucléaire au terme d'un conflit mondial un réchauffement climatique sévère المجاعة ينتج عن المجاعة ما تبقى لا حضارة لا والو sécheresse maladie guerre effondrement des démocraties إذا كاين عديد من الأسباب اللي يمكن تجعل لا civilisation humaine تمشي وتندثر ما تبقاش combiné à la 6e extinction massive des épidémies etc. ودي هنا قلت هو كنتمنى على ان الانسان ايفيتي هاد النتيجه الكارثيه. الاحتمال السادس قال لك l'univers est un environnement très dangereux l'univers خطير بزاف وبالتالي comme nous l'avons vu plus haut une 6e extinction de masse a commencé sur Terre alors que cette dernière est causée par notre espèce. Les précédents avaient toute une origine naturelle des changements climatiques naturels et aussi des astéroïdes comme ce fut le cas pour la précédente crise biologique il y a 65 millions d'années. ممكن تكون كانت شي حضارة ولكن مع شوف شنو وقع داك لا بلانيت تقاست بشي نيزك او تقاست بشي حاجة وما بقاتش مشات هاد الحياة من داك البلانيت اذا بالتالي ما كاين حتى شي كونتاكت. Aujourd'hui, l'Homo sapiens sait que des astéroïdes risquent encore un jour de mettre en péril la vie sur Terre et il sait aussi qu'il existe encore d'autres événements cosmiques qui pourraient l'anéantir. إذا دائما الأرض راه مهددة بواحد شي حاجة تجي من الفضاء وتمحي هاد الحضارة كاملة من tels que des supernovas داك النجوم اللي كتوصل لواحد الحد ديال الحياة ديالها كتحول إلى سوبرنوفا وكتدي معاها أي حضارة قريبة ليها كتمشي. Des quasars et aussi près de nous de violentes éruptions solaires هنايا la 7e possibilité la voie lactée est très grande. اذا الشساعه ديال هاد لا غالاكسي اللي حنا فيها اللي سميتها لا فوا لاكتي شاسعه بواحد الشكل رهيب بزاف وبالتالي باش توصل لو كونتاكت باش يوصل خاص ملايين ديال السنين عاد يكون شي كونتاكت باش وهذا هو اللي ربما يكون جعل ان ما يكونش ما يكون حتى شي كونتاكت مع d'autres civilisations extraterrestres. Et pour expliquer qu'un contact avec une civilisation extraterrestre avancée n'ait pas encore eu lieu, une autre possibilité est que notre galaxie et plus encore l'univers est tellement grand que cela n'a pas pu encore se produire. إذا شساعة الجالاكسي ربما يكون سبب من أسباب عدم حدوث أي اتصال مع شي حضارة خارج الأرض. ولكن avec un diamètre de 100 000 années-lumière. شنو الديامتر ديال هاد لا جالاكسي؟ شحال لا ديستونس ديالو شحال متباعد من شحال عنده في الديامتر ديالو راه 100 000 années-lumière. On peut imaginer que des signaux émis à l'autre bout de la voie lactée mettent donc plusieurs millénaires pour arriver. إذا خصو باش يوصل واحد السينيال اللي عندنا حنايا من l'autre bout ديال لا جالاكسي ديال لا فوا لاكتي خصو والسرعة باش غيجي إذا خصو قالك دي ميلينير باش شحال من سنة باش خصو يوصل لها. كنهضروا هنا على قرون وقرون باش يمكن يوصل. إذا tout dépend de la distance et aussi quand cela a été fait. إذا لا ديستونس كتحكم المسافة كتحكم وحتى فوقاش هاد لو سينيال مشى واش مشى يلاه البارح أو مشى هادي 100 عام أو مشى هادي مليون عام. Et puis n'oublions pas qu'il y a des centaines de milliards d'étoiles. Nous n'avons tout simplement peut-être pas encore été repérés. Nous ne sommes peut-être même pas sur leur liste. إذا حتى هما ربما هاد الحضارات اللي كاينين في هاد لا فوا لاكتي اللي كاينين في هاد البلانيت ربما حتى هما ما عاقوش بينا ما شافوناش ما حسوش بينا. لو شوا اي انكومونسورابل. صعيب تحسب هذا الاختيار ما بين راه كيعطينا واحد المثال ديال باغ اكزومبل s'ils ont émis un signal il y a 100 ans الا كان هذا السينيال مشى 100 عام هادي باش مشى et qu'ils sont à 10 000 années-lumière باغ اكزومبل كيعطينا المثال انهم بعاد علينا ب 10 10,000
10,000 سنة ضوئية. Il va donc encore falloir attendre 9,900 عام. خصنا نتسناو دابا 100 عام باش مشى هادو السينيال. خصنا نتسناو قالك 9,900 عام وحدة أخرى عاد هادو السينيال يمكن يوصل عندنا. إذا هنا كنهضرو على 99 قرن. حنا دابا في القرن 20 كاين 99 قرن. Même problème pour nous qui recherchons des interlocuteurs. حتى حنا دابا نصيفطو راه خصنا نصيفطو دابا ونتسناو 9900 عام عاد يوصل عند هذا لا سيفيليزاسيون الا كاينه شي سيفيليزاسيون. بقات واحد لا huitième possibilité. nous recherchons des extraterrestres depuis trop peu de temps. قال لك يعني حنا يلاه في البدايه ديال البحث عن الحياه، فمالنا كنتسناو النتيجه ناخذوها دابا مازال. cela ne fait pas encore un siècle que l'humanité est en mesure de capter des signaux. هذه يلاه قرن تقريبا باش استطاع الانسان انه يستطيع لا تكنولوجي اللي استطعت تمكنو انه يكابتي ويستقبل دي سينيو d'une civilisation extraterrestre via des radiotélescopes. Cela fait 80 ans et la recherche active de signaux باش بدات. اذا حنا يلاه في البدايه وكنتسناو ناخذ النتيجه دابا. Il y a à peine 60 ans, c'est donc un laps de temps extrêmement court en comparaison avec l'âge de la Voie lactée. إذا بالمقارنة مع الزمان والسن ديال لا فوا لاكتي راه ما كيبانش هاد 60 عام، ما كتبانش كاع وقيلا انكومبارابل، لا مجال للمقارنة. La neuvième possibilité, c'est que les extraterrestres n'émettent pas ou peu de signaux. ما هاد يمكن تكون حياة، ولكن علاش حنا ما نلقاش كونتاكت؟ ما كييميتيوش، ما كيرسلوش دي سينيو، او ما كاينينش كاع اصلا، ما كاينش هاد لي سينيو كاع. il est possible encore que la civilisation extraterrestre écoute sans pour autant émettre des signaux forts. كيتصنتو هي ولكن باش يميتيو دي سينيو باش حنا يمكن نستقبلوهم ما كاينش. وبالتالي هذا ربما احتمال، هذا هو بوسيبل ان يكون هذا سبب من الاسباب ان ما كاينش واحد الكونتاكت مع لا في extraterrestre. À l'instar de ce que nous faisons de notre côté, nous en envoyons quelques-uns en direction de quelques étoiles. En réalité, on s'est encore fait peu connaître. La dixième possibilité, c'est que les extraterrestres nous évitent. ممكن ما بغاوش يتلاقاو معنا، اش يتلاقاو يديروا بينا حنايا. Nous ne connaissons pas leur mode de pensée bien sûr, mais on peut imaginer qu'en fait nous ne les intéressons pas du tout, ni d'ailleurs notre planète. Les conditions y sont peut-être trop. ما بغاوش يتلاقاو معنا، ربما حنايا الارض عندنا مكلوته بزاف مي يقدوش يعيشوا فيها، وبالتالي ما عندهم ما يديروا بينا، اذا داروا بنقص. À moins aussi que nous leur paraissons trop dangereux et infréquentables. أو الإنسان خلعهم، ربما الإنسان حضر الإنسان شافوا طلعوا علينا بلا ما نعيقوا بهم وعرفونا أننا أناس خطيرين جدا، وبالتالي سدوا وقالوا ما نتكونتاكتاو مع حتى واحد من هذا النوع ديال البشر. Peut-être leur faisons-nous peur. Il est possible aussi qu'ils appliquent une politique à l'échelle galaxie de non-ingérence en ce qui concerne les mondes comme le nôtre, peuplés d'êtres primitifs. يمكن عندهم هاد ربما شي بوليتيك غاديين عليها هما، كتقول لهم لا تدخل في الكواكب الاخرى، كل واحد يشد الكوكب ديالو ويدخل سوق راسو. La dernière possibilité, la 11e, c'est que les extraterrestres sont déjà là. كاينين هاد les extraterrestres ربما معنا حنا ولكن حنا ما كنشوفوهمش، جنون هادو ولاو. Peut-être que les visiteurs sont déjà là et que nous ne les avons même pas remarqués. Alors peut-être nous observent-ils en toute discrétion. ما عايشين معنا كيشوفوا فينا وحنا ما عايقينش بهم. Par contre, de là à se convaincre que des extraterrestres ont passé des accords avec les gouvernements de plusieurs pays, comme la saigne à tout bout de champ et à toute tête, non sont ridicules et non sont nous assommer. حيت كاين اللي كيروجوا هاد الافكار بان راه تلاقاو مع حكومات وداروا اتفاقيه معاهم، خلي البشر ما يدي ما يتسوق ما والو، انتم معنا عايشين معنا داخلين معنا خارجين، انتم عايشين معنا، ولكن حتى شي واحد من المواطنين ولا من عامه
الناس ما غادي يعيق بالوجود ديال هاد لي زيكستراتيريستر ربما. cela paraît plus risible que probable. ما كاينش قال لك الاحتمال يعني مستحيل. alors sommes-nous seuls dans l'univers ou pas؟ يعني هذا السؤال كيعاود يطرحو في اخر المقال، واش حنايا بوحدنا؟ en tout cas estiment plusieurs astronomes et exobiologistes. Nous devrions bientôt savoir s'il y a de la vie ailleurs. Des chercheurs sont confiants quant à faire de telles découvertes au cours des prochaines années. كثير من العلماء راه متفائلين انهم يبداو يحسموا في هذه القضيه هذه ويعرفوا واش كاين شي حاجه. هادشي غير في لو سيستيم سولير ديالنا حنايا، مازال ما فهمنا لو سيستيم سولير ديالنا اللي كيتكون من لا غالاكسي، راه فيها كما قلنا ملايير ديال النجوم. اذا كما بدا المقال سالا، كاينه حياه ما كايناش حياه الله اعلم. هو غير طرح حاول يجاوب على علاش ما كاينش كونتاكت مع هذه السيفيليزاسيون اذا كانوا، فطرح لي بوسيبيليتي، حددهم هو في 11 بوسيبيليتي. يمكن يكونوا اكثر، يمكن يكون زاد جوج ثلاثه زايدهم. اذا الى هنا كتنتهي الحلقه ديالنا خلال هذا الاسبوع هذا، الى حلقه مقبله ان شاء الله في الاسبوع المقبل، والسلام عليكم ورحمه الله.